بون الحمد لله. اول شيء لازم نلعبوا لي ماتش، لازم نديروا لي ماتش في رجلينا، سيرتو في كليما كيما هكا رانا داخلين على كوب دافريك تورنوا فيها لي زيكيب كبار، لازم نخدموا. اليوم ما كانش تهم النتيجه، كان يهم الاداء، كيفاش نقدروا نخرجوا البالون، كيفاش نحاولوا ما نضيعوش كرات الفرص يجيونا نسجلوهم، اي اهم حاجه. وكما قلت لك هاي مباراه وديه، قاعدين نحضر البطوله كاس افريقيا ان شاء الله، ومازلنا مباراه وديه مع بوراندي، نحاول ان شاء الله كما قلت لك نخدموا ونحضروا النهائيه ان شاء الله. خدمنا صافي 15 يوم مع المدرب، خدمنا اللياقه الحمد لله. اليوم 90 دقيقه لاعبين كانوا واجدين، كاع كانوا حاضرين بدنيا الحمد لله، هذا اهم شيء. واهم شيء ثاني خرجنا بدون اصابات، هذه ثاني حاجه مهمه الحمد لله يا ربي. ان شاء الله نكملوا على هذا المنوال ان شاء الله، ونفرحوا جمهورنا ان شاء الله. شكرا. Ouais, pour commencer on a bien appliqué les consignes du coach qui nous avait demandé. Donc voilà, le travail a bien été effectué, on va dire. Après ouais, c'est vrai qu'il y a beaucoup d'humidité. Mais c'est bien, ça va nous préparer pour la CAN. On aura un temps d'avance et c'est ce qu'il faut. Plus c'est dur, plus on est mieux préparé. Plus les jours vont avancer, plus on va être mieux. On a bien travaillé physiquement avec le staff aussi. Donc voilà, on fait le maximum pour être prêt. Ouais, ça sera encore plus compliqué. 15 heures, bien sûr, il fait encore plus chaud. Mais comme j'ai dit, c'est bien, ça va nous habituer. Et il faut qu'on joue sur des fortes chaleurs, comme ça, on sera prêt.